کتاب دوست، رفیق، همدم، همنفس و همبال انسان است. درود بینندگان عزیز، نشر نوبتی برنامه انیس کنج تنهایی مهمان خاندان شماست و قهرمان نوبتی برنامه ما هستند اشتراکچی آزمون جمهوریوی فروغ صبح دانایی کتاب است امین جان قاسموف. امین جان درود به شما. سلام. شما رو به برنامه خوش آمدید میگویم. تشکر. بیایید سر اول خود را خوبتر معرفی کنید. من قاسموف امین جان، خواننده صنف 5 مکتب پرزیدنتی برای خوانندگان بالایاقت در شهر ایصال میباشم. آفرین به شما امین جان. امین جان بگویید که شما طول چند سال است که در آزمون جمهوریوی فروغ صبح دانایی کتاب است اشتراک می‌نمایید؟ طول 5 سال میباشد که من در آزمون فروغ صبح دانایی کتاب است اشتراک مینمایم. آفرین، یعنی شما قریب که از آغاز به راه ماندن آزمون جمهوریوی فروغ صبح دانایی کتاب است شما الکی اشتراکچی آزمون جمهوریوی؟ بله. احسن به شما. خوب، برای چی من اطلاع دارم که شما نامیناسیای ادبیات کودکان، نورسان و آثار شفاهی رو انتخاب نموده اید. برای چی محض این نامیناسی رو انتخاب کردید؟ برای آنکه در نامیناسیای ادبیات بچگانه بسیار شعرها و افسانه‌ها، حکایه‌های جالب میباشند. آفرین، در حقیقت هم ادبیات کودکان، نورسان و آثار شفاهی خیلی شوق‌آور است، زیرا در آن چیستان‌ها، افسانه‌ها، تزگویک‌ها، حکایه‌های شوق‌آور خیلی زیاد است و می‌توانید این لحظه در آغاز برنامه برای ما یک شعر وطن دوستانه قرائت کنید. وطن وطن سرشتی من، بقا و سرنوشتی من، زمین زرد و هشتی من، بهشتی من، بهشتی من، محبتی تو رنگ رنگ، شکفته روی سنگ تو، 100,000 آرزو، 100,000 رنگ تو. وطن وطن سرشتی من، بهشتی من، بهشتی من، سرم فدا این نامی تو که هستی سرنوشتی من. آفرین به شما. خب امین جان بگویید که شما از روی این نامیناسیون چقدر شعرها، چقدر افسانه‌ها، چقدر ضرب المثل‌ها و چقدر لطیفه‌ها از بر کرده اید؟ من 300 تا شعر، 100 تا افسانه، 100 تا حکایه، 100 تا ضرب المثل، 100 تا تزگویک، 100 تا چیستان از بر نمودم. خب پس بیایید برای ما ضرب المثل بگویید. پایت را چنین کرپه دراز کن، با ماه شینی ماه شوی، با دک شینی سیاه شوی. خب این ضرب المثل چی معنی دارد که با ماه شینی ماه شوی، با دک شینی سیاه شوی؟ ما چگونه با ماه شیشتن میتوانیم؟ در این ضرب المثل آن معنا را دارد که اگر ما با آدمی خوب شینیم آدمی خوب میشویم، وقتی که با آدمی بد نشستیم با روی بد میرویم. یعنی ماه در نظر دارد که انسان خوب را، بله. انسان دانشمند را، انسان خلق نیک داشته را، همین خیل؟ بله، همین را در نظر دارد، ولی دک آدمی بد را، دروغگو را. بله، در حقیقت هم درست است. انسان اگر تلاش بورزد با انسان خوب کشیند البته اون نفر انسان خوب می شود و اگر با انسان بد نشست البته مثل همون بد شدن می گیرد. از این لحاظ باید که ما چیکار کنیم؟ با انسانی خوب بله، در حقیقت هم درست است. و بیاید ضرب المثل نوبتی رو برای ما بگید. همسایه از همسایه پند میگیرد، خربوزه از خربوزه رنگ میگیرد. بله، در حقیقت هم درست است امین جان. امین جان شما گفتین که ما افسانه های خیلی زیاده از 100 تا افسانه میدونم. بیاید برای ما یک افسانه نقل کنید. جوان و راهزن ها. مرحبا. یک جوان بود. او هر روز از درون جنگل گذشته به جای کارش میرفت. با او پدرش میگفت پسرم تو از درون جنگل میگذری، شاید تو رو یگان روز خدای نکرده راهزن ها تو رو دستگیر مینمایند. تو حتی یک سوزن هم نداری. یک سوزن هم میتواند جان آدم را از خطر نجات دهد. پسر به گپ پدر گوش نداده میگفت که ای پدر در جنگل راهزن چیکار میکند؟ بعد یک روز همین خیل شد که پسر با راهزن ها واخورد. راهزن ها چند نفره شده در دستشان شمشیر و سپر داشتند. آنها پسر را دستگیر کردند و پسر گفت که اگر شما بر من یک سوزن دهید من شما را میتوانم دستگیر کنم، یعنی شما را مغلوب نمایم. و همون از همه کلانترین همون راهزن ها
хандидан гирифт. Дар дасташ ӯ як шамшер дошт ва як сӯзанро гирифту ба писар дод. Писар оҳистатар ба назди ҳамон калон, ба гуфти худам калони роҳзанҳо рафт ва бо сӯзан бинии ӯро халонд. Ва вақте ки роҳзанҳо бинии худро дошт, шамшераш аз дасташ ба рӯи замин афтод. Писар чусту чолокӣ кард ва шамшерро гирифту ҳамаи роҳзанҳоро нобуд кард. Ва вақте ки ӯ бегоҳ ба назди падараш омад, гуфт: падарҷон, гапи шумо ҳақ будааст. Як сӯзан ҳам метавонистааст ки ҷони одамро аз хатар наҷот диҳад. хуб, аминҷон, аз ин афсона бармеояд ки мо бояд сухани падарро гӯш бидиҳем ва талош биварзем, то аз ҳарфи падар набароем. Бале, Хел? бале. Камилан дуруст. Чун сухан дар васфи падар рафт, шумо дар васфи падар шеър медонед? Бале. биёед як шеър барои мо қироат. Падарам давлату дунёи сарам, падарам занҷири тиллои дарам, падарам қуввату нирӯи дилам, падарам тири адуро сипарам, падарам пояи обу гили ман, падарам тоқа чанори гузарам, падарам хизри раҳи чашмаи умр, падарам занҷири тиллои дарам. офарин ба шумо. хуб, дар бораи модар шеър медонед? Бале. биёед як шеър дар васфи модар қироат кунем. Бар сари гавҳора дидам модаре, модари фарзанди монанди падӣ, тифл дар гавҳора андар хоб буд, ё ки дар гавҳора ширмаҳтоб буд. тавба кардам, гуфт модар ногаҳон, тавба кардам, эй худои меҳрубон, ин қадар хурду заифу сода аст, ин қадар бахту мадораш додааст. ту калон шав, ба фазлу доно шав, ҳам ба дил ҳам ба чеҳра зебо шав. офарин ба шумо аминҷон, қироататон воқеан ҳам олӣ ҳаст ва талош биварзед то қироати худро такмил бидиҳед ва дар оянда ҳам ровии хуб шуда метавонед ва ҳам суханвари хуб шуда метавонед. аминҷон, пас рӯи худ кор бикунед ва талош биварзед то барои худ роҳнамоӣ бигиред ва он шуморо роҳнамоӣ кунад. ва аминҷон, дар ҳақиқат ҳам шеърҳои бачагона хело шавқовар ҳастанд. ҳар як инсоне ки аз шеърҳои бачагона ҳифз менамояд, қироат менамояд, дар ҳақиқат ҳам ба он нафар хушҳолӣ зам мекунад. масалан, хуб, шумо метавонед ки як шеъри бачагона ин лаҳза қироат кунед? бале. дар вақти таътил, шеър аз устод абдумалик баҳорӣ. марҳамат. дар вақти таътил ту аз таҳти дил хону хону хон, дону дону дон, асбоби хониш карда созу соз, рӯси мактаб тозу тозу тоз, бо китоби нағз шину шину шин, маънии онро чину чину чин, гуфти муаллим санҷу санҷу санҷ, доим баҳогир панҷу панҷу панҷ. офарин ба шумо аминҷон, дар ҳақиқат ҳам ҳар як кӯдак, ҳар як нафаре ки таҳсил мекунад, бояд ки пайваста китоб бихонад, кӯшиш намояд ки баҳои аъло бигирад. ҳамин хел? бале. шумо чун дар мактаби президентӣ таҳсил мекунед, бо баҳои чанд таҳсил мекунед? бо баҳои 5 таҳсил менамоям. яъне шумо кӯшиш мекунед ки баҳои 5 бигиред? бале. офарин. шумо дар як шабонарӯз чӣ қадар вақтатонро ба китобхонӣ мебахшед? 1.5-2 соат. офарин ба шумо. китобхонӣ барои шумо душвор нест? не. ҳеҷ кас шуморо маҷбур намесозад то китоб бихонед? не. хуб, роҳнамои шумо ки аст? бибиам. бибиятон аст? бибиам бобоям. офарин. хуб, ин лаҳза барои бобоятон чӣ гуфтанӣ доред? ман ба бобоям миннатдорӣ менамоям ки дар ин сам маро роҳнамоӣ менамоянд. офарин аминҷон. бинандагони азиз, барномаи мо идома дорад ва ҳоло мо аз аминҷон мепурсем ки кадом асарҳои насриро мутолиа кардааст. аминҷон, шумо бигӯед ки кадом асарҳои насриро мутолиа кардаед? ман аз устод садриddin айнӣ, аҳмади девбанд, духтарбачаи холида, одинаро мутолиа намудаам. хуб, аз асарҳои адибони бачагона чӣ? масалан, устод азизи азиз ё ин ки дигар аз устод азизи азиз сулҳ чист, қиссаҳои айёми таътил, сайёҳате ки интизораш набудамро мутолиа намудаам.
خب بهترین امین جان گفتین که از اثرهای نثری استاد عزیز اثرهای زیادی رو مطالعه کرده اید و بیایید درباره صلح چیست معلومات بدهید کمی برای ما. وقتی که امروز روزی یکشنبه می باشد و تو سمکه را گرفته به سوی مکتب میتازی و با تو میگویند که امروز درس نیست، این صلح است. و وقتی که به تو خبر میدهند که در امریکا و در افریقا برف باریده است، این صلح می باشد. یا وقتی که تو به کوچه میبروی رفته ایستاده یگان مرد یا یگان انسان از تو میپرسد که پسر جان روی مهمانخانه در کجاست و تو او را به خانه به مهمانی دعوت میکنی، این صلح است. وقتی که تو به یگان نفر سخن خوب میزنی، این هم صلح است. وقتی که تو میخندی، این هم نیز صلح میباشد. بله، یعنی این حکایه صلح چیست؟ بله. در باره صلح سخن می رود. در حقیقت هم درست است. صلح و ثبات و آرامی سبب می شود که انسان خنده داشته باشد، انسان خوشحال زندگی کند، انسان کوشش نماید که یک نفر رو به خانه خود به مهمانی دعوت نماید و دستی یکی رو بگیرد. در حقیقت هم جالب است، درست است. و امین جان، شما در دورهای من بعده آزمون چی نقشه ها دارین؟ آمادگی شما چگونه است به دورهای من بعده آزمون؟ من نقشه دارم که در این آزمون تیاری جدی دیده ایستادم و میخواهم که سزاوار جای نمایان بگردم. آفرین به شما. ما هم تمنای آن رو داریم که شما غالبیت را به دست بیارید و البته نامبردار وطن، نامبردار پدر و مادر، نامبردار عائله خود گردین. شما امین جان داستان ها میدونید؟ بله. خب از کدام شاعر داستان ها حفظ کردید؟ از استاد میرسعید میرشکر یا که از استاد میرزا ترسون زاده؟ از کی؟ از اکابر شریفی، ابوالقاسم لاهوتی، میرزا ترسون زاده، غفار میرزا. بیاید یک پارچه از داستان غفار میرزا برای ما قرائت کنید. داستک. مرحبا. بود نبود، بودگار بود. پالیز نبود، شد گار بود. در یک زمان، در یک مکان، شاه خلایق مار بود. موری کلانی زور بود، با طیبت و خون خور بود. در آن زمان، در آن مکان، فرمون برش زنبور بود. یک روز هنگامی بهار، زنبور را فرمود مار. در رو بیرو زردی مخو، از بحر من چاشنی بیار. رو نیش زن درنده رو، پرنده رو، چرنده رو. کی از همه شیرین تر است، فردا خبر بین ما مرو. زنبور بالش باز کرد، کار سر از یک غاز کرد. گوساله رو، بزغاله رو، شیرین گزید و ناز کرد. قورباغه را نیش زد، توف کرد و خود را پیش زد. با قهر و غش بر قصد او، نیشش به یک گومیش زد. گومیش بیغم می چرید، از نیش او یک قد پرید. زد جای نیش او درید، از گاو یماقی نو خرید. یک دخترک پوفک به دست، در روی صوفه می نشست. زنبور پوفک را گزید، قرصی کنان پوفک کفید. زنبور خندیدن گرفت، در بیخ خندق دم گرفت. از پیش یک آدم گذشت، وی چشمی از آدم گرفت. تشکر امین جان، کفایه. من فکر میکنم که این داستان رو با پورگی شما حفظ کرده اید. خیلی عالی، احسن به شما. خب امین جان، در آخر صحبت به همه آن نفرانی که ما و شما رو تماشا کرده ایستادن چی گفتنی دارین؟ من با آن نفرانی که ما رو تماشا کرده ایستادن میگویم که با کتاب و کتابخوانی روی آورند و با آزمون ها اشتراک نمایند. آفرین به شما. و من تمنای آن رو دارم که شما غالب آزمون جمهوریوی فروغ صبح دانایی گردین. در حقیقت هم کتاب راه زندگی هر یک انسان را
дурахшон месозад, инсон бояд пайваста китоб бихонад ва албатта роҳе ки шумо интихоб кардаед роҳи хело хуб аст ва талош биварзед то бештар китоб бихонед, китобдӯст шавед ва дар оянда барои ин ватан, барои ин миллат, барои ин сарзамин, барои падару модар хидматгор бошед. хуб, бори дигар шуморо ба барнома хушомадед мегӯем. ташаккур. бинандагони азиз, акнун ёдрас мешавем ки қаҳрамони навбатии барномаи мо буданд Аминҷон Қосимов, иштирокчии озмуни ҷумҳуриявии фуруғи субҳи донои китоб аст аз шаҳри Ҳисор. мо дар ин ҷо мерасем ба фарҷоми барномаи Аниси Кунҷи Танҳоӣ. то барномаҳои дигар шоду масрур бимонед. хайр.